وش اتکتا منی نوکیں ولوگا۔ اے ولوگا ما و سک گلاں، شمانی بچارتی کہ چے بھی سرپرائز ہے۔ سرپرائز ءَ شمارا ما ہنی گوشاں۔ بلے بے وقت کہ من ہچو ٹیمے ولوگ نہ بنینتا، چہ کہ میں سرپرائز ءَ ما چے کنگا بیتے، بازی چیز میزی ہمیں سرپرائز ءِ بارے بیتا۔ ہمے سب ولوگ بند کت نہ کتا۔ نی رواں شمارا سرپرائز پیش دارا۔ سرپرائز پیش دارگا چہ پیسر اگاں ما چینل نوک نے، ما چینل سبسکرائب کنے، ویڈیو لائک کنے، و سنگتان کا شیئر بھی کنے۔ اور نی شمارا پیش دارا۔ اے رستگے، رستگے ما سرپرائز ءِ کرا۔ اے مئے لوگ ءِ سیمی منزل ءَ۔ اے ما پیش داریں شمارا سرپرائز ءَ۔ کلینی تیار بیتاں۔ چی یاسی۔ سرپرائز انگا اے نہیں۔ سرپرائز انگا شما نہیں تا۔ اے کمرہ شما پیسر دیتا کہ چو بیتا؟ اے کمرہ شما بر پیسر دیتا نہیں تا۔ کہ چو بیتا، انی جا چونے، پیسر سک دگہ ڈول بیتا، انی شر کتا۔ پدا اصلی سرپرائز، پدا گندگا منی پاد، پدا بوسر، پدا، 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 پدا یک کرسی، پدا یہ دیما سرپرائز۔ شما بولے برے پیسر دیتا ایتا نہیں تا، انی ہمشے اے ما اڈ کتگی چو ٹیما بعد یک میں محنت بیتا، من نوکی اڈ بیتا۔ گیمنگ، گیمنگ پی سی، گیمنگ سیٹ اپ۔ نی برے شمارا شے بارے ہم گوشاں کہ کجام کجام گیم منی کرا است، کجام کجام نیست۔ اصلی چیزا چاریں، کیسا، کیسا چاریں، کیسے شے رنگ بھی آواز ما، شے پورا آپ دانگ یو ایس بی جاگہ پرے۔ شے ایبل کرنٹ جنگی ہمیں برے مسئلہ انتی، شے چیئے۔ اے پد ہمشے کہ وائی فائی گرتے۔ شی پشت شی چو تو چیز لگتا۔ منی ایشے کسانے اسپیکر آں گیمنگ، اور اے منی گیمنگ کی بورڈ ہے۔ ایشے جنے بند بھی، ایشے چالو بھی۔ اے منی گیمنگ کی بورڈ پدے۔ پدا اے منی ماؤس ہے گیمنگ۔ پدا اے منی مانیٹر نیست، ما ٹی وی درتا، سونی ٹی وی۔ پدا میں اڈ کتا۔ بلے ٹی وی شما ادا گندگ ءَ اتاں، ادا اے جگاڑی مچے کتگیں، اے کرسیانی چینا۔ شانی ادا سرجانا ہمدا بیتگاں، ادا نی نیست، ما کشتے ادا داشتگاں، ما ڈرل لوٹی بس پدا آئی بھی جنے، چشینا۔ اے پدا شی دومی کرسی، اے پدا منی دومی گیمنگ صندلی ہے۔ اے ما وے بھی نی بلے مایا رے بھی انگا تک کو کسی چے نہ بی۔ انگت بری کئی گے۔ درو چیز زاناں شما کجا چے لوٹنتگاں؟ اے درو چیز باز چیز بیتگاں، سک باز چو واری بیتا، چو نیت کے چو گار بیتا۔ پدا ما لوٹنتگیں اے دیجی کالا چے یک ایرانی ایپ ہے۔ ہمدا چے ما درو لوٹنتگاں۔ می یک ایپ استی، شی نام ڈیجی کالا، ادا ایران ایپ، ادا ہر چی رسی، ہر چی رسی، چے موٹر سائیکل رسی، گاڑی رسی، ہر چی شما لوٹے در رسی، فریج، ٹی وی، می وی درو رسی شمارا۔ برے شمارا ما شے باز چیزے گوشاں کہ چے منی کرا استے، چے نیستے، کجام وشے، کجام وش نے کہ من شما لیب بکنیں تا۔ من برے کو یکے ادا ویب کم جاگہ مانی تی موبائل درتا ویب کم کتا۔ نی پدا ما گرے لوٹے نی آرڈر داتا، نوکی کہتے۔ اے چارے ہمشی گنا۔ نی ہمشی گنا نی سے کنے، پدا یک ہفتے رند میں ہوتی ویب کم کہتے۔ نی شے چوکو، شے بچ تو بجنے دا جنن جات۔ پدا جات۔ پیسے تے OBS تو کا۔ یس۔ اے چی، اے چی، اے چی۔ انی دا چو ظاہر کنی، بر چی ہستے بولے مانا دا نا۔ تو منی کرا شر ظاہر کنی، شمی کرا کمو جو سیاہ چیز پیدا کرنا۔ وہی دا، دا تکی شچارا مانی۔ انی ادا ما اے ریکارڈنگ اسٹارٹ کو، پدا بروشیا منفی کہیں کہتے، اول اول ما مانگ کتا فیفا 22، شمے چما مارا گیشتر کہتے، اے ما مانگ کتا گاڑی بولے ایشی نہ بیگے۔ آخر تک بچارے۔ ایشی بر چے چے نی بر چے فائل چے کنگے ما اچھا اتنا ٹرائی کتا نہ بیگے۔ پر دومی گیم میں کرا استے اسپیڈ ہیٹ، اسپیڈ ہیٹ انچے نام انتی۔ نی ہمشی تو کرنی من ارواں، رندا دگہ ٹیم شمارا لائیو کناں پیش داراں، دومی ویڈیو انتظار بکنے۔ پس سیمی شتگا واٹس اپ بھی من بند کتگے، پدا اے یوٹیوب بھی بند کتگے۔ شتگا ویڈیو اپلوڈ کنگے استاں، گوشاں ہمدا ڈائریکٹ اپلوڈ کنے بہترے۔ پدا ادا ایڈٹ ءَ است، ایڈیٹنگ ایپ، ایڈیٹنگ ایپ ادا، اے مئے کرا استے، لائٹ روم استے، پریمیئر استے، دگہ فوٹو شاپ، ہاں، فوٹو شاپ استے، دگہ اے ہمے OBS ایں کہ ہمے نی پدا ایشی تو گیم لوپ ءِ توکا چے ما مان کتا پبجی، پبجی ایشی توکا وش ایں۔ موبائل ءَ چہ وشتر اگہ کہ دست بننداں، بلے منی دست انگا ہچو نہ نشتگاں ہر چیزے ءَ۔ نی پبجی دا مان کتا، پبجی شمار پیش داریں، بلے اے ویڈیو توکا شمار پیش نہ دار، دیمے ویڈیو انتظار بکنے۔ چاراں ولی پبجی کنے دگہ چیزے۔ دگہ گاڈ آف وار استے مئے کرا، اے پبجی۔ دگہ ایشی توکا گاڈ آف وار ما ڈاؤنلوڈ کتا۔ دگہ انگا میں چار پنچ گیم ہمیشہ دگہ دیمترا ما چاریں۔ گیشتر مان کنے انگا۔ آیا نوکی فائل مائل بل چے بنگی انگا باز چے کنگی ہمیشتری آیا بنینے۔ اے ٹک ٹاک کہ ٹک ٹاک ایران کار نہ کنتے، اے ایشی فائدہ نیستے، پیسہ لوٹیتے، اے بھی کار نہ کنتے۔ نی بس شمارا مگو ایشی برگنی دیمے گیمنگ ویڈیو انتظار بیتا۔ انشاءاللہ کہ شمارا منی ولاگ وش بیت کہ دیمے ولاگ انتظار بکنیں تاکہ گیمنگ ولاگ انشاءاللہ من گیم لیب کناں۔ ترا کجام گیم لیب کناں؟ اے ایشی ریموٹ کیسا کہ چہ رنگ منگ آواز کنتے۔ شمار پیش داراں، ایشی چہ اسپیت کو، پدا یہ سور کو۔ ایشی رنگ رنگی کو۔ انی ہمشی ولاگ ایڈٹ کتا ما، ختم کتا نی اپلوڈ کناں یوٹیوب ہمدا۔ I hope شمارا ولاگ پسند بیتا۔ اگر شمارا ولاگ پسند بیتا، ویڈیو لائک کنا، چینل سبسکرائب کنا اور گھنٹی بٹن بجن کہ من دومی چے گیمنگ ویڈیو بیان تے شمارا برسنتے و بچارے پبجی لیبا۔ اے ولاگ انی ما ختم کنا۔ انی ہمیشہ ما ولاگ ایڈٹ کتا، انی چپیش ساعت، انی 12 بج بہ گئے، آیو بابا، آیو۔